Alors, les règles de dessin technique, des traits, hein. Donc très fort, très fin, interrompu fin et mixte fin. Donc, un rythme ou très fort, très fin, interrompu fin et mixte fin. Donc, fin qui continue fort, vous ne comme tout le monde, on a comme réel, pas les arêtes et contours vus, dès que je dis qu'un chauffe-eau, ben, contours de section sortie, flèche indiquant l'essence d'observation. Donc, à donne toujours 14 mots. Ça veut dire que on continue fort pour les arêtes et contours vus. Continue fin. Radin chauffe-eau, flèche les arêtes fictives. Ça veut dire que qui ben, je dirais qu'un trio. Ligne de côte et d'attache, ma quête de jumeaux des lignes de côte, contour de section rabattue, un déroulé section rabattue, et fond de filet vu, une limite de coupe locale à main levée. Donc, à chine, tu m'as dit, interrompu fin. Interrompu fin, donc, je nous fais, quand je fais les arrêts et contours cachés, ah bon, donc, interrompu fin. Filetage, taraudage caché. Mixed fin. Mixed fin, là, je suis aussi qui veut dire. Mixed fin. Donc, fin qui compte l'axe. Axe de révolution. Ou là, centre de cercle. Axe. Ou là, plan de symétrie. Donc, fin qui compte mixed fin. Donc, axe et trace de plan de symétrie. Axe de révolution. Axe de révolution, il y a un cylindre, ou la haie cylindrique, là j'ai un axe de révolution. Tu as le dessin, tu te sens mixte fin. Ligne primitive d'engrenage, tu as vu que je le ferme, donc je me suis dit que tu as vu le dessin. Voilà, donc à deux les traits, la projection vient. Une belle les coupes. Bon, les coupes, global collège. Double comme le détail d'iel fin à le plan de coupe à d'abord le plan de coupe ça veut dire que nous réduisons dès que le si ou chose autre importante très que tu as touché le bal la direction ou le sens de projection ça veut dire après ma radin qu'taou غنشوف هادشي اللي كيشوف فيه يعني حيت عندي deux possibilités ملي كتشوف عندي une pièce ou كنقسمها على النص سواء نشوفها من اليمين soit on chauffe النص اللي على اليسار et vu que عندنا la flèche غادي اليسار donc ملي كنشوفو من هنا لهنا حنا كنشوفو من اليسار اليمين كنشوفو من هنا يعني داكشي اللي غتشوفو انت داكشي اللي غتشوفو هنا غترسمو سي بون donc ردو بالكم البلان دو كوب اي لو سونس وبالنسبة لذاك البلان دو كوب ماشي ضروري يكون مقادر يقدر يكون بلان دو كوب بحال هكا جاو هابطين شنو يديرو Elle est comme plan décalé. Mais qui est plan décalé de coupe, c'est que tu as la direction des hachures. Mais c'est qui connaît les hachures. Elle dit, ah d'accord. Mais qui est sur le plan, tu as la direction qui lui donne. Ah, puis j'ai vu nous qu'elle aura le plan échangé. Elle demande deux possibilités, parce que tu as les hachures. Soit que tu as la matière, soit que tu as la pièce, soit que tu as le plan de coupe. Le plan de coupe, tu as la direction. Il est la pièce que tu dis direction. Mais il est de la matière, tu peux les assurer. Donc, acier fente, il y a le fer mal carbone, qui ça veut faire qu'il y a des assurés à dire. Aluminium et alliage, donc là, tu as juste non, je suis tout en carbone, et bien là, je vais dire. Une nouvelle cuivre, elle a cuivre et alliage. حتى البرونز حتى هو غادي يدخل حيت البرونز مالو البرونز حتى هو الياج دو كويف حتى هو فيه كويف دونك كيفاش كيكون كيكون خط فوالا دونك هذا هو الكويف الياج ديال الكويف بالنسبه للبلاستيك ايزولون حبا نشري الكوا الى اشوري كيكون هادو مايلين على هكا كتكون وحده غادي نيشان
بيتون بون راه باين بيتون بحال هادوما التوشي ديال لي بولدار اللي كيبقاو داخل داك الكاياس فوالا دونك لو بوا دو ميم لو بوا حتى هو كيكون غادي عنده واحد لا ديريكسيون بحال هكا مثلا بحال الخشب كيبان لك اون رياليتي كيبقى يدور بحال هكا فوالا كيبان لنا هذاك هو لو بوا دونك ندوزو هاد القضيه ديال ليزاشور نرجع لو كور ديالي دونك ردوا بالكم باش ترسموا لو بلون بحال دابا مشينا لهاد القرعه ديال الجزء الفوق قطعه دونك شنو نرسمو نرسمو هاد الشيء هادشي اللي قاصو المنشار دونك هادي هي لا كوب وغنبينو حتى داكشي اللي في لا كوب شنو كيتزاد كيتزاد حدا داكشي اللي كيبان بالعين مثلا كون كان هنا شي خط غنرسموه باغ كونتر في السيكسيون سيكسيون كنرسمو غير لومبرانت غير البصمه مثلا قطعتي كتشوف داكشي اللي داز منو المنشار فقط هو اللي كترسمو كترسمش داكشي اللي كاشي داكشي اللي كيبان داكشي اللي ما كيبانش لي سيكسيون رباتو Donc les sections rabattues et sections sorties. Donc à deux des sections, j'ai mis le dessin. Maintenant CC, voilà. A dit clic non, il est head. A dans cette même plan, alors non. Voilà. Et là, il met plan. Bon, a dit parce qu'on a le choix, on a bon, ok, on a le plan de ou l'axe de révolution. On est quand même là, on a le même plan. Voilà, on a les empreintes de l'autre. Du même, a dit qu'on a eu, c'est une غينور ها هي من هنا وكاينه حتى من لهي دونك ابارامون كاين شنو كاين هنايا غينور ومن لهي كاين غينور بحال كسيركولير وهنا شنو كاين كاين مي بلا من هاد الجهه ومي بلا من لهي ها مي بلا من هنا ومي بلا من هنا دونك حنا باش كنعرفو المي بلا ملي كيكون يشوف فينا كنديرو كروه بحال هكا كتبغي تقول ان لا سيرفاس اي لي بريزماتيك نورمالمون خصهم يديرو كروة تما باش يبينو لينا ان معرفتش هادي واش سيرفاس بريزماتيك ولا سيرفاس بومبي جاية عندي يعني سيركولير بارتي تاعك دونك حنا باش نبينو انها اي لي بلان يعني مي بلا كيدير واحد الكروة غنخدم معاكم هادشي في ليزيكزارسيس اللي تحت دونك هادو سون دي سيكسيون سورتي جبناهم هاتا سي سي يعني هذا ترسم هنا بي بي ترسم هنا ا ا هادو دي سيكسيون لي ديكوب هادو هي دي سيكسيون علاش لاحظ علاش ا ملي بغيت نرسم ا هادي ما رسمتش داكشي اللي حيت دابا انا ملي غنكون نشوف من هنا عرفتي شنو غنشوف نشوف داكشي اللي قطعت ها هو اشوري وغنشوف هاد السيركل هادي وغنشوف هادي حتى هي مع لي غينيغ ديالها وعاد نشوف داكشي اللي كاشي فهمتي الروينه في الكوب حيت الكوب كترسم في داكشي اللي كتشوف داكشي اللي كاشي ولكن هما داروا غير سيكسيون صافي تو سامبلومون جابو لومبرانت يعني قطعوا داكشي اللي تقاس بالمنشار باغ لو سي رسموه لينا هنايا اشوري هنا هادو كيتسموا دي سيكسيون غاباتو يعني دي سيكسيون وسط من كنمشيو مثلا نعطيكم اكزومبل دابا بارفوا كيكون عندنا لو ديسان تالمون عامر وفيه بزاف لي ديتاي باش ما نخسروش شنو كنديرو دابا الا جينا نديرو سيكسيون برا سيكسيون برا اش كنديرو كنجيو لداخل هاد السيكسيون هادو كنرسموها هنا هادي شي تسمى سيكسيون غاباتو دو ميم هادي عاوتاني كنجيو كنرسموها هنا كنحيدو منها هاد لامينيو هنا هادي احسن سي براتيك فوالا دونك هادي شناهي سيكسيون غاباتو هنا عاوتاني كنجيو كنديرو سيكسيون غاباتو هاكا الا ترسمو فوق من لو ديسان تيتسمى سيكسيون غاباتو ترسمو برا تيتسمى سيكسيون سورتي Je passe. Alors les hachures, redoublez comme les hachures, m'amour les hachures, hachure واحد, اقطع, plan continu. مثلا, عندك واحد le très fort qui veut lire haut. M'amour les hachures, غادي, يدوزو فوق منه, على, يمكنش. Il est quand même, حيت هاد plan هذا, هاد le très هذا اللي هو fort, soit avec un changement de matière, soit avec un changement, là, soit avec un changement de plan, il est qu'un changement de plan, غادي تكون direction راه تبدل ديال لي زاشور سوا شانجمون كومبليتمون دو بيس وملي كتبدل لا بيس راه ما كتكونش عندها نفس العلو ماشي في نفس البلاصه يعني ما غيكونش اصلا الا كانوا ملاقين ما يكونش هاد الخط دونك قاعده عامه اش كتقول لك ملي كتكون ترسم لي زاشور ما كيدوزوش من داك لو تري فور حاجه اخرى لي زاشور ما كيوقفوش les assurements qui ont fait un plan très interrompu.
حيت هاد تري انترومبو فان سوا كيكون شي حاجه كاشي ونتي مدوز المنشار ديالك من هنا هذاك الشيء اللي كاشي راه ما غاديش يتحكم لك في داك لو سي بالتالي ما عمره يوقف داك الشيء اللي كاشي ما غاديش يوقف لي زاشور لي زاشور خصهم يكملوا حتى الكونتينيو حاجه اخرى هذا فين كيكون هذا بارفو كنديروه في داك فيستاج تاع روداج وداك الشيء ياك حتى هو ما كيحبش لي زاشور ديما لي زاشور شنو كيديروا كيفوتو لانتيرومبو وكيحبسو عند من عند لو تري فور دابا كيفاش ديروا لي زاشور شوف مثلا اون بيس دايره بحال هكا ديما لي زاشور حاولوا ديروهم لا بيس تبين كنتي ما تخليش لو فيد بزاف حيت هذا ما كاينش في لي زاشور دونك هذا شنو قلنا اسي او بيان فونت وخلي لي زاشور ديال باش يبقاو بهم دو ميم ديريكسيون انت لاحظ متوازيين وما ديرش لي زاشور مع لا بيس بحال هكا مثلا انت لا بيس هي معوجه وانت اللي كدير لي زاشور بحال هكا خاصك ديما لي زاشور يكونوا ترانسفيرسال Un type de hachure qui caractérise une famille de matériaux, voilà. Là, c'est les sections. Je vais vous aller une fois que je vais vous dire la même chose. Ce sont des sections sorties. Si je vous mets plat, je vais vous dire des sens. Je vous mets plat dans le croix. Le croix, ça veut dire qu'il y a un mets plat, il y a un mets plat. Moi, je vais vous dire qu'il y a un mets plat. Mais là, je ne sais pas. Je vais vous dire qu'il y a un mets plat. Je vais vous dire qu'il y a un mets plat. Je vais vous dire qu'il y a un mets plat. Je vais vous dire qu'il y a un هادشي اللي عطاكم في لي زيكزارسيس دو ميم هنايا باش عرفناها كاين ميت بلا هنايا باش عرفناها شوفوا هاد لو سونتر لا ديستانس من هنا للفوق ماشي هي لا ديستانس من هنا لهنا يعني ما جاش في لو سونتر وهي الي سيركولير يعني باش ما تجيش في لو سونتر هو مشيت بالحل هو انه حيد شي شويه د لا ماتيير من الفوق يعني ميت بلا هنا دار واحد لا رينور اونليفمون د ماتيير ولكن مشات حتى ليها بحال لوميير دونك فوالا بقاش خاويه علاش ما رسموش داكشي اللي ماشي كنا كنشوفو من هنا رسمو نفس الحاجه لا سيكسيون كل شفتيها من اليمين ولا شفتيها من اليسار ترسم الحاجه حيت كترسم ديما لومبرانت ماشي بحال لي كوب كترسم داكشي اللي كيدوز من المنشار وداكشي اللي كاشي وداكشي اللي كيبان لك بعينيك ابخي ما قطعتش هنا عاوتاني عندي بون شنو هي هذه قلنا دابا هذا هو الفرق الوحيد بين سيكسيون كوب هذا هو الفرق الوحيد بين سيكسيون كوب سيكسيون غاباتو دو ميم هنا شنو هو اللي رسمنا هنايا يا شباب بحال نيرفور هذا بور نيرفور و نيرفور عقلوا عليها النيرفور ملي درت لا كوب هكا رسمتها هنايا غاباتو و كي يكون درت لا كوب في هذا لو بلون زعما قسمت بحال هكا النص ما كيتش اشيريش النيرفور ما كاتش اشيريش فوالا هنا دي زيليمون ستاندار ملي كتسمع تيوب كاري ها هو تيوب كاري ملي كتسمع تيوب غون باغون عامرة بلان بار كاري عامره داخل دونك اون طول بلاك شنو الفرق ما بين طول و بلاك لا طول كتكون رقيقه لا بلاك خليها شي شويه هذا سميتو ان بلان هادي كورنير 90 درجه كتكون لي فيس بون هذا فيس ساتيت هيكزاغونال سيلندريك رونديل اكرو غوبي الاستيك ميكانوندوس انو الاستيك هذا بور اربر هذا بور اليزاج هذا سي بوجون بور لي زيليمون دو غيداج ان روتاسيون بون كاين دي كوسيني سواء اوتو لوبريفيون سواء ماشي اوتو لوبريفيون على حسب واش مسالم البروسيدي دو فابريكاسيون قراو هادشي في الفيداج الرولمون ريجيد اون رونجي دو بي فوالا الرولمون كيفاش كترسم دونك فوالا لي كوب هذا ديال الكوسيني ملي كنقطعو الكوسيني هنا فوالا لي زيليمون هادي كوب وي بالنسبه لي رولمون ملي كنقسموه من هنا اتفقنا سواء كنديرو بلوس يعني انه اليمون رولون سوا فريمون كنديرو لو ديسان لحق طريقو يعني كنديرو هنايا لابي وكنديرو دوك لي باك انت اكستيريور انتيريور لابي اكستيريور انتيريور وكندير لي زاشور بالنسبه لي باك هنا لي موفمون ولا لي زيليمون دو ترانسميسيون فوالا هنا عندنا بينيون شين انغوناج كوروا اي كريماي بالنسبه لي زوتر اليمون الاستيك هذا سي ان جوانتوريك جوانتوريك هو جوان دو تانشيتي اللي كيكون مدور هذاك حيت كاين مدور كاين كاري لا سيكسيون كاين عندو لا سيكسيون سيركولير وكاين عندو لا سيكسيون كاري واحد كيخدم اون ليبريفيكاسيون ديناميك وواحد اون ستاتيك يعني واحد ملي كيكون داكشي اون موفمون وواحد ملي كيكون لو سيستيم ديالنا ستار فوالا دونك لو روسور سي ان اليمون الاستيك هنا لا كلافيت
Bon, هذه أربعة كتدخل وسط من لا ليزاج هذا أ ليزاج لو كونتينون إي لو كونتوني دونك كلافيت سي إليمون إنترميديير لي كومبيناسيون بور رياليزي كنقولو أ ليزاج كنقولو مويو بور رياليزي لونكاسترين يلاه نبداو بأول ديسان ديالنا شوفو ديال فوالا لي لين دو كوريسبوندونس غنديرهم بالكري يعني لي لين دو كوريسبوندونس بحال مثلا هاد لاني 45 هادي هنا خاصني نجي لعندو نجيب عندو دي ديتاي هذوك لي ديتاي اللي غنجيب من هنا وغنطلع نديرهم بالكري ولا بالاحمر ولا المهم الاحمر هو اللي غندير به لا كوريكسيون الاحمر هو اللي ندير به لا كوريكسيون لي زوطخ كولور غندير بهم لا كوريسبوندونس اوني داكور دابا ندير الزرق يلا يلا اول حاجه خصك تعرف لا في دو فاس ديالك لا في دو فاس ملي كتشوف كتكون هي الوسط شحال عندك من ديسان عندك ديسان هنا وديسان هنا وبروجيكسيون لا بروجيكسيون On a trois projections. C'est-à-dire que la projection de quelque chose, c'est l'intersection binaire, c'est l'ouest, c'est qu'il y a vue de face. C'est vue de face. Donc, c'est vue de face. Donc, vue de face, c'est quelque chose qui est les trois dessins. Qui compte là, mais si je fais le cas, c'est qu'il y a vue de face. Et là, vue de face, ça veut dire que c'est un peu de temps. Dès que c'est une norme européenne, c'est une norme européenne. ولا لا نورم اوروبيين يعني شوف دير لا بروجيكسيون هاد لو ديسان هذا كيبين هادي ها هي اوتر كولور كيبين هادي كيفاش بينها بينها كونتينو يعني السيد كيشوف من هنا ملي كان كيشوف هنا شاف هاديك السيركل اللي هنا وشاف السيركل اللي هنا يعني شافهم بجوجهم يعني شافهم بجوجهم كلير فيزيبل بالنسبه ليه ماشي كاشي داكشي علاش رسمهم كونتينو يعني داكشي اللي كيشوفو هو من هنا كيرسمو في لوتر كوتي هذه هي لا نورماليزاسيون اوروبيين يعني بحال قلنا كنشوفوه من اليسار كنرسموه في اليمين حيت لا نورماليزاسيون مقلوبه امريكان العكس اللي كنكون كنا داكشي اللي كنشوفو في اليسار غنرسموه هنا دونك حنا باش خدامين لا نورم دونك رد بال تحت باش خدام لا نورم اوروبيين داكشي علاش غنمشي نرجع للديسان ديالي انا واقف هنا داكشي اللي كنشوفو من اليسار غنرسمو في اليمين يعني هنا وداكشي اللي كنشوفو من الفوق ارسمو لتحت يعني هنا يعني شكون هما لي فيو اللي غيكونوا اون ايتود غتكون عندنا هذه الفوقانيه ها هما هادشي كامل غنشوفو دونك الفوقانيه هي هذه اللي بالصفر ماشي كنعاشو غير كان الاول عاوتاني لون اخر مثلا داكشي اللي كنشوف من اليسار ها هو شي لا 3 دي كنقلب على لي بلون ديالي اللي قدامي فين نرسمهم هنا واضح يلا نرجع نبدا ديسا ونلعب شي لوكا لا لين 45 الناس اللي ما كيعرفوش لا لين 45 كيفاش يترسم المهم كنجي ليكستريميتي ديال هادشي الفوقاني ها هو ليكستريميتي ديالو يعني البلون كامل ها هو كنجي ليكستريميتي ديال هذا التحتاني ها هو جو بونس ما بغاو هنا شي هذيك الانترسيكسيون بيناتهم هي اللي كنرسم فيها لا لين 45 بحال هكا باش ملي نقرا نهبط لي دوني نجيبهم لهنا دونك هي اللي كدير لي لا كوريسبوندونس ما بين لا فيليم الفوق مع لا فيليم الجنب فكرتو شويه يلا سير على الله دونك لا في دو فاس نحاولوا نساليوها لا في دو فاس شنو كان نعم خويا بغينا نزيدو شي حاجه في الفي دو فاس غير غنقدروا حيت ما عندناش داك لا لين 45 ولا فاش نبغوا نزيدو حنا لا ما نقدروش تفرج ما نقدروش انت ها لا في دو فاس هي دير من هنا ياك شنو فيها فيها هاد اللعيبه هادي كتشوفها كتشوف هادي كتشوف بعدا هادي يعني ثلاثه اللعيبات اللي تحت خصهم يكونوا هادو هما لي لين هانتا لي لين يعني كاين هاد لا لين كاين هاد لا لين هذا اوغوزمون جا مع هذا في ميم بلان ماشي مشكل وهذا وهذا دو ميم بلان يعني شنو خاص نورمالمون بحال هكا كاري كامل غيبان لي بحال هكا ريكتانغ ووسط منه يعني الديسان كيفاش يكون بحال هكا تفقوا معايا
غنمشيو لهنا ونقلبوا كيفاش هادي هي غنجيبها من تحت ديك لا كوريسبوندونس نديرها بالكري هي من هنا غادي نطلع هادي شوف هي جات هنا مزيانه مرسومه هادي ملي غنجيبها شي من تحت نطالع جات هنا نرسمها نزرب عليها باش ما تلفش فوالا غيكون نفس العبار مزيان احنا رسمنا واحد بون نحيد هادي صافي اي حاجه مرسومه بالكري راه ماشي صحيحه صافي حاجه اخرى ملي غنكون نشوف من فيو د فاس غيتبان ليا هادي ها هي مرسومه شاف كاينش مشكل غيبان ليا هذا هذا علامه استفهام ها هي مرسومه با بروبليم ما كاين شي حاجه لداخل كاشي مثلا هادي هادي راه بحال قلنا غادا في الراس اللي كاشي باش عرفش انا غادا في الراس شوف شنو بان ليا هنايا في لافيو اين الفيو هادي هادي هي اكس كتبان ليا هاد اللعيبه هادي غادي تشوف هذاك تخي انتغومبي غادي من راس للراس فوالا دونك غنجيبوها كاشي من راس للراس دونك بالحمر توجو دونك كوريسبوندونس نديرها بالكري باش نجيب شوف من هنايا انا كنجيب لي ميجور ديالي مختاره كتحطها تما وكندير تخي انتغومبي علاش انتغومبي حيت كاشي من راس للراس هادشي كامل القاعده كتقول لك تري انترومبي مع تري فور يقدروا يتلاقاو ولكن جو تري فور ما يقدروش يتلاقاو ما يديروش كواس با ما يقدرش تري فور مع تري فور يتقاطعوا يوصل حتى لعندو ويحبس سي بون حاجه اخرى باقا كاشي وسط من ملي كنشوف انا في الفيو د فاس ديالي هاد لو ترو هذا شي هو غادي في هاد العرض كامل دونك خصنا نرسمو ايفيكتيف كاشي ردوا البال باش ترسم ترو سيلندريك خاصك ثلاثه ديال لي دوني هانت خاصك هاد لو سونتر وخاصك لي زاريت نمشي نجيب لا كوريسبوندونس بون لو سونتر ها هو مرسوم كاينش مشكل شنو بقى خاصنا هادي وهادي كي داير هذاك لو ترو الي اوريزونتال دونك حتى لو ديسان غيكون اوريزونتال دونك غيكون بحال هكا وانا كنرسم اون ميم طون رد بالي العبارات خصهم يكونوا قد يعني بحال قلنا هاد الكوريسبوندونس هادي تحشاني شويه دونك خصو يكون هنا سامارش باش نرجعو شا دونك هذا لي اون روج ما يخرجش هنا شكون اللي كيخرج لاكس دو ديسان عنده الحق يخرج استاذ وي باش عرفنا بلي هذاك لو تخو اللي كان داخل غادي حتى الاخر يعني ما محبوش بون حيت في لا في دون هو عندنا لاكس خارج على لا ماشي لاكس ولكن بحال قالوا هما عولوا على هاد 3 دي وكو كان فريمون كاين شي ديتاي اللي مردوا ليه البال كون جاو هنا وداروه كون رسموه هنايا كون جاو لو تخو هنا ورسموه ليه كيتل هنا وحبسوا قال لك صافي راه واصليت تما يعني ما ترديش البال دونك ملي ما كاينش مشاكل صافي اون ديسيد يلا دابا اين فيو غتسالينا لا فيو فاس علاش غنمشيو دابا لا فيو اللي من الجنب هادي ديك اكس دونك اكس غنمشي الاول اون جون شنو كيبان ليا لي بلون اللي قدامي كاين هاد لو بلون كاين هاد لو بلون هادو خصهم يكونوا قدامي كاين هذا وكاين هذا شي كامل دونك لو ديسان من الفوق لو روج بون ملي كنكون نشوف من هنا كيدير هذا الخط مع هذا كونفوندو علاش حيت جاو في نفس العبارات كلهم اغيط وحده عندهم يعني هاد الاغيطه شفت بالنسبه لهاد لا ديستانس اكس بريم هاد لا ديستانس هادي ما عنديش ولكن هي فايته لو تخو واحد شويه ها هي مي ما عارفش انا فين نحبس شكون يقول لي فين نحبس غنخدم على 45 نمشي للفوق اجي نرسم هاد بالبلو هاد شكون يقول لي فين في الفوق هاد هي هادي اللي فوق لو تخو شافتين فين لا ديستانس سميتها اكس نسميها ايغريك نسميها ايغريك حيت اكس سميت هاد ايغريك هاد لا ديستانس ايغريك فين هي هي
تفهم كي اللي كاين فوق لو ترو حيت انا في الفاز ديالي مع هذا هو لو ترو شي ها هو دونك كيفاش غادي ناخذ ديك لا ديستانس لاغيت ديالها فين هو غنجيبو من هنا لين 45 كنمشي لين 45 وكنبدل لا بروجيكسيون كنطلع فهمنا فوالا تما فين وصلت لا ديستانس اكس ديال فوالا دونك هاد لو بوين هي هادي هي هادي نسميهم كروند ايكغيك كروند ايكغيك كروند ايكغيك دابا هادشي اللي بالصفر راه بديت كنرسم فيه شي شويه ها هو بدا كيترسم ها هو كاين هذا كاين هذا رسمته كامل فوالا ولكن مازال شي حاجه مازال واحد الخط هنا ها هو غير هو ما عرفتوش فين جا بالضبط ما خصنيش نقمر عليه غنمشي نجيبو شي بلاصه اخرى فين كاين داك الخط شي لون اخر سي با لو فير هذا الخط هذا شكون اللي يقول لي على هذا مع هذا مالهم ملي نكون نشوف هنا نشوفهم كونفوندي خط واحد شنو نسميه نسميه ا مع ابريم ديال جوجهم نفس الخط ها هما شوفهم هنا هذا شكون اللي لتحت اللي برا كاع في البوان هو اللي سميتو ا واللي داخل سميتو ابريم شوف لا كوريسبوندونس ديالهم عاوتاني باللين 45 غير تحطو في نقطه وحده ديك الشيء علاش ملي غادي نطلعو يبانو خط واحد دونك هذا ا مع ابريم جوجهم مرسومين في نفس الحاجه وشنو ندير هذاك لو روج هذاك اللي انكليني ولا اللي بهذا اللون هذا عند هذا ما بين ايغريك و ابريم ها ايغريك ها ابريم غادي معايا بقات لينا هذه اللي كاشي بون اون بلو عاوتاني دابا ملي مازال انا ما ساليتش هاد لافيو هادي ولكن نكمل التلوان ديالي بالصفر فوالا هادي لونتها با بروبليم دابا دابا بقات لينا هاد هاد لي بوين هادو اللي هما كاشي نورمالمون ملي كنشوف نسميهم بي مع بي بريم فين هما هاد لي بي مع بي بريم بي من الجهة الخضر راه هي لتحت بي وهادي هي بي بريم اش غندير ليهم غنجيبهم نجيبهم لين 45 وغادي نطلع طلع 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 لي بغيت تشوف ديك الساعه شنو دير ليها كي دايرين هادو قلنا كاشي ها هو هادو راه ما كاينينش هادو ما غيترسموش هادو هادشي كامل ما يترسموش فوالا شكون هما هادو سي لو بوين بي مع لو بوين بي بريم جاو في نفس لو بلان كنشوف فيه فوالا دونك هادو كاملين دونك نعاود عليهم بحال بغيت هادي بين ان راه بعد ديسان ماشي غير ليكسبليكاسيون باقا شي حاجه شي صفر كامل اللي كيبان ليا بون كاينش بروبليم دابا لا في دو فاس ساليتها ولا في دو غوش بقاتنا لا في دو سو شنو يبان ليا من الفوق يلا نرجع الى الفقره النقط من صايبين مقادين ما كاينش مشكل كاينه حاجه واحده ما مرسوماش نقتي لون بلو موف هذه الكروه هذه ما كتبانش حيت هي دي ليميتي بحال في واحد الكاري ما بانش ليا بلاصه بان ليا البلافون اللي هو اون بلو بانوا ليا ولكن خصني واحد الخط كاين خط خصني هذا ما بين ابريم وما بين ديك ليكستريميتي الوغ كيفاش غنجيب هذيك داك الخط هذا فوالا شوف معايا هذا الخط هذا الخط اللي هو اون موف مع الخط اللي ما بين داك الخضر ميم انت شوف ا و ا بريم وحتى ا سكوند سون دي بوين اليني ها ا لتحت ها ا بريم ها ا سكوند
sont des points alignés. Donc, le cache place le mot vieil. Donc, il y a des carreaux, il y a des l'étoile, il y a une autre. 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 La distance. Tu peux dire qu'il y a de la projection. Tu peux dire à distance. هذاك اللي كاشي اللي غادي من راس الراس هو راه كاين راس من هنا دونك ما كاينش المشكل هذا الشيء كاشي هو هو هذا لو بوين هذا هو هذا اللي رسمت انا هنا لا هو هذا اللي رسمت لو ديسان جو بونس انه سهله كاين شي مداخله شي تعليق نسيت شي حاجه نعم Le trou, le cancer. Oui, mais ça marche en tout. Alors, le trou, ça marche en tout. Donc, on a pas tout les caractères. On a pas le bon. L'axe, marche. Voilà, clair. Je connais mon nom, qui est Hadi. Qui est Hadi. واحدة ديال لاكس ها هو لاكس حاجة أخرى نقدر نديرها بلا ما نحمق راسي مع ليد 45 شد ميسطارة ونحسب سيلو غيم نمشي بهذيك ميسطارة وندير هنا لو ميم غيم فهمتوني فوالا ونجي إلي كاشي هو درنا قلنا ليه لو ميم غايون دونك بغينا نجيو من هنا تبارك بغينا ما نجيوش ماشي مشكل الله يكون حالك شوف راه كندير انا وحده الاخرى ما كنجيبهاش من 45 ما نضيعش الوقت كيكونوا سيميتريك بارابور لاكس ريفولوشن ها بقى حاجه اخرى شنو هي هو هذيك ليكستريميتي ديال الديسان هادي هنا ما مسدودش شي دونك شنو غندير نهبطني شحال حسن لين 45 ونجي الى كان مازال نكمل لين 45 دونك جا اوغوزمون جا معاها خلاص فان دو ديسان فان دو بروجيكسيون سا مارش لي جون استاذ عندك واحد السؤال في لي سيكسيون كيفاش نقدروا نديروا سيكسيون ديال ان فيس سيكسيون ديال فيس ترسم عادي ولكن هو الا كان بوحدو ولكن هو في لو ديسا ما كيتشدش في لي سيكسيون في لي كوب ما كيتقطعوش هذوك لي زاليما لي زيكرو لي فيس كيخليهم هما مانيش لا كيخليهم مرسومين مجموعين يلا نصايبوا ليكزارسيس 2 لا ميم شوز عندي جو دو فاس اول حاجه كنشوف راسي انا فين جو دو فاس جو دو فاس هي هي اللي كتكون في القنش ديال لي ديسان ملي غادي تحط توقف هنا شنو غادي تشوف غتشوف هاد لا سيرفاس تشوف هاد لا سيرفاس تشوف هاد لا سيرفاس قدامك انت هادشي كامل يبان واش بان لك هاد لا سيرفاس واش بان لك هاد هادشي كامل غادي يبان انا كنرسم يبان لك هذا ماشي اشور هادو كنعاود هادو راه باش نسامبليفي يبان لك هذا الوغ واش بان لك هادي دونك كاين مشاكل اولا واحد لاين ما كايناش هادي منين نجيبها خد هاد النقطة هادي شنو نسميوها نسميوها ا بريم ا سكوند ا تخوا بريم هي هادي او اصحابها غنجيب لا كوريسبوندونس لا فيو دو كوش فوالا لهنا دونك شنو يبان ليا خط مزيان حاجه اخرى دابا ملي غنكون انايا في لا فيت فاس ديالي وكنشوف كي دايرين هاد الخطوط هادو كي دايرين خط واحد غادي شوف انا كرسم انا ندير لكم شي لون صفر ولا شي حاجه هاد كيبان لكم انت ملي غادي تكون هنا وكتفرج غيبان لك خط واحد ما يبانش لك غادي معوج حيت هو قدامك اون فاس راه هو هذا نجيب ليه تا هو الموف نرسم غير هو باش نفرق انا ما بين سيرفاس باش عرفتو انا الي بريزماتيك يعني واش مربع
ou là vraiment circulaire باش نفرق لاكس انا لاكس الي سيني وغنشوف لا في من الفوق عاوتاني انا جاي هذه دازت بقات لي لا سيرفاس الفوقانيه هذه هي اللي هنا الوغ تما باينه شنو اللي باين انها كاينه ما بين هنا هذه وما بين هذه حتى ليكستريميتي شنو نسميوها هذه نسميوها السي وهذه نسميوها الدي فين هي السي ها هي هذه هي الدي صافي